بیننده‌های عزیز و گرامی، با امیدی پیروزی اکنون تماشا میکنیم رقابت تیمور رحیمов و اینال تاسویف رو. دو دیدار انجام دادند در سالهای قبلی در سبقتگاه‌های ماسترز. سال 21 و 19 که دو دفعه هم تاسویف ظفر یافته است و حالا بعد از چندین سال باز هم این دو چهره برای رقابت به هم آمدن و در چنین مرحله خیلی ارزشمند مرحله راه یافتن به فینال چمپیونات جهان. نظارت میکنم از نشست جای ها پرچمی تاجیکستان میبینیم که الوانج مییابد و البته دستگیری ها هم خیلی لازمند در این مرحله بسیار هم حساس. 1 دقیقه نیروسنجی پشت سر شد بدون پرتافت و اصول و حالا اینال تاسویف از کار برای از این طرز حالا دیده گرفت، انجام داد حرکت اولی پرتافت‌آور را مقابل تیمور رحیمов. بعد از مجازات شدن جهت کم فعالی تاسویف با کار شروع کرد. بار دیگر از عملکرد دیگر تاسویف کاربری میکند و خود را پیش دست نشان میدهد. محمد مراد عبدالرحمانов با مربی تیمور رحیمov در نشست جای ها با یک احساسی خیلی مخصوص این رقابت رو مشاهده میکنند و تیمور رحیمov اکنون وارد شد، اما یک کم خوف اونجا به نظر رسید. اینال تاسویف بسیار موقعیتی استوار به دست آورد ولی بعداً در حال تیمور رحیمov از اون عمل دست کشید، از اون یعنی حمله خیش. باز هم برای موقعیت اکنون کوشش میکنند و برای پرتافت کردن اینجا در تلاشند، حالا که بیرون نه کار نمیکنه. تیمور رحیمov در حالت کاری است، دوام کار در پارتر ولی بدون یکون حالتی مخصوص و دوار هر دو رو از جو برمیخیزاند و در مرکز میدان نیروسنجی رو ادامه میدهند. باز هم وارد شد تاسویف ولی در حال احساس کرد تیمور رحیمov حالا از کمربند گرفته است، بسیار هم حالتی حساس برای همگی ما. اینال تاسویف خود را کنار میگیرد و حالا تیمور رحیمov برای وارد شدن از این اصول موقعیت خوبتر و لحظه مناسبتر را انتظار میشد شده برای پهلوانی ما. و باز هم اکنون کاربری هر دو در کمیکات تیمور رحیمov اکنون نزدیک میگیرد. با طرز دیگر اکنون کار را ادامه خواهد داشت. و اینجا حرکت اینال تاسویف نتیجه داد و ثمره این پرتافت امتیازی وزری گردید. چیمت و پرتافت با نتیجه انتها یافت. اکنون برای کمتر از 30 ثانیه دیگر رقابت میکند تیمور رحیمov و باید که توکل کرد و حرکت هم میکند. از آنمون
тарзи гирифтани аз боло ӯ акнун корбарӣ мекунад ва дуруст ҳам аст ин тарзи рақобат камарбанд меҷавад вале вақт кам мондааст охир учимат аз ҷониби ӯ вале бидуни натиҷа 4-3-2-1 ва сонияҳо интиҳо ёфтанд на 3 сонияи дигар ҳаст аммо охир дар 3 сония чӣ мешавад танҳо Инал Тасоев ду қадам ба ҳар тараф мегузорад ва садои баланд аз интиҳои ин рақобат дарак мегӯяд. акнун Темур Раҳимов иншон барои нишони биринҷӣ нерӯсанҷӣ мекунад дӯстони азиз ва мехостем ки муваффақ бигардад муқобили ин паҳлавонӣ ки алон рӯи экранои мост вале нашуд бо паҳлавони озарбойҷонӣ ушанги Кокаури дар марҳилаи ба даст овардани нишони биринҷӣ акнун андари майдони рақобат мешавад иншом рақобатҳои финалӣ мустақиман тариқи телевизиони варзиш пахш мегардад ва мо интизори медал аз Темур Раҳимов ҳастем албатта хуб мешуд ки ба финал мерафт вале ҳамин гуна шуд дӯстони азиз бо умеди нишони биринҷии Темур Раҳимов иншом мерасем ба интиҳои гузориши мустақими хеш тӯли ин лаҳза бо шумо нерӯсанҷиҳои бисёр ҳам ҷаззобро тамошо кардам Некрӯз Саторов хайру хушна мекунем иншом барои нишони тиллои аниқтараш биринҷии Темур Раҳимов интизорӣ мекушем